سلام كبرات تملكتن أبالاتن جز إنفو نلوم دما كلتا أقدستن حتصرتن حابريتاتات حزنا لكم مزينا لنا فلما حابريتانا واحد عبدم حزب تجراي زسرت أو دوي قبل حدا أمريكا ودبلومات تزاريبو حزي كلتا إثيوبيا ينزلوا قبلون حسابو أكافلولو نايت حابريتات درزر كنبصح لكمنا ورحاوي نايسات لا يتكفل الزارها ميديا حقوس كشاس تبهالا إيرتراو بعال سلطان كمزي شفن مردأت لن قبل حدا ناي تجراي سراويت لعلواي ناي دحنت أمبارراح أقالعو بعال وانا اتي ميديا زخونه غازيطኛ ستالين ገብረስላሴ እውን ዝበጽሕ ጎኑ ኤርትራዊ እዩ ክብል ገሊጽሎ ምስ ደደቢት ሚድያ ካብ ዝነበሮ ጻንሒት ዋና ነጥብታት እቲ ሓበሬታ ናባኹም ክነብሎ ኢና ክሳብ መወዳእታ ምሳና ከም ትጸንሑ ተስፋ ብምግባር ናብ ዝርዝር እቶም ክልተ ሓበሬታታት ክነምርሐኩም ቅድሚኡ ግን ሓደሽቲ ዝኾንኩም ሰብስክራይብ ብምግባር ኣባላት ገጽ ኢንፎ ብምዃን ደገፍኩም እዩ ትዕስተታትና ናብ ካልኦት ንኽባጻሕ ድማ ላይክን ሼርን ግበሩ صبغ نابتي فلاماي زخونه حبريتانا زرزر انتنحلف حواحات أبدم حزب تجراي سرت أو دبيو كبر حدا أمريكا والدبلومات تزاري ولو حزب كلتا إثيوبيا إنزلوا كلون حسوا أكافلو تي دبلومات أمباسادر تيبور ناجي بال أمباسادر تيبور ناجي أب إثيوبيا كلتا جزء زجلجل أمباسادر يو ترامب أمرز أكل تشحن 16 عمت مرد فرنجي أبزشر نفرل دما أمخاري قدايات أفريقيا كوينو تشيمو نيرو يو نيتيوبيا ببزح قولنا زفلت أمباسادر يو نسوخم زولو إثيوبيا بتعمل فوتو عادية بمرز أبيل كاتراح زفتح سأقام جن يلن حكاو زخنا بهراو عرقي يدليوم يو نحو واحد كاب مرز أمسراز عبي سحتت يو كم أمريكا نسادام حسين كنود كنبل نتي نسو زمور حزنا ورا ودب كتأفق بمقبارنا عبي سحتتنا فتصيبنا مخنياتو اتنا سادام ودب مستي عديز تتعاوغا ينيرو كموس يتقع أبلع له هزبي زي الدين سقائي وبسيحوا بتواصل صالح واحدون أبدم ويقع نسو كمناتو أقلالسا أبدي ان هزب تقراي ستتعاوغا يو سلازي تقراي زي بلو أب إثيوبيا ميرز أمكيد ولا أبقال اتكوابتات تأماني مرزا أكيدنا إنا يقولوا عبي كفتاتي زفتر كمزي بمخان دملا بتعني إذا حزنني كبل قريس الله حز كلتا إثيوبيا إنزلوا بدقة بإنفسترات مجوت تمثل عدي بزح حزب زلوا بزح نايسو حيل زلوا عدي سلازو خانت نايدق إنفسترات نايدق أكلات بتعمي مساتي تعدي أتمثل يخون دا أمبر عوشتا إثيوبيا زناقعتن استخفافلتن عدية حوس جيتشت أب تجراي له أم حرا جيتشت له أو رومياون جيتشت أصل له سلازي كل تعينت إثيوبيا إنزلوا كبلي جالسوا بزعبات إثيوبيا تخطله سرعة فيدراليزم انتظار بدما قانقا مسارس جبر فيدراليو سرعة نبزح بهرزلوا عدي صبوق ممارس إيو يخون دا أمبر ቋንቋ መሰረት ዝገበረ ፌደራሊዝም ንሃፋትም ዓድታት ምቹ እዩ ምክንያቱ እተን ዓድታት ወላቶም ብሄራት ባዕሎም ኣይሳነዩ ሃፍቲ ስለ ዘለዎ ነናይ ባዕሉ ሃፍቲ ሒዞም ክነብሩ ይኽእሉ እዮም እንትኾነ ግን ኣብ ድኻ ዓድታት እዚ ኣይዋፅእ ምክንያቱ እቶም ብሄራት ናይ ጥቕሚ ግጭት ስለ ዘገጥሞም ዘሎ ሃፍቲ ንምቅርማት ክብሉ ግጭት ስለ ዝፈጥሩ بتعمل كبدي جالسو وانا نجرجن إلو أمباسادر تيبور ناج وانا نجرجن اتوم حزب إثيوبيا يكون سبب سلطان إثيوبيا نبعلم زتقمم سرعات حويروم تزاتيوم انتزفترو يحييش كبل جالسو أما خارج قدات مرا أفريقيا زغنو أيتجيتاتي وردا نزي حساب بتويتر قصهم شير جيروم ويام أيتجيتاتي نزي حساب ولا كوبزح استجاننا نجار انتهلو اتي استجبر قال محتت جن صبويو بصبو غند زرئيو كبليام حسابو مكافيلهم يتجيتاچو ردا بتي جن امباسادر تيبور ناجي ابتي جلوبال باور استبحال يوتيوب channel زغبرو قال محتت بزحت حسابات زلعلي نيرو بفلا امريكا ابزح الساعات اب ايرترا تنويرو زنبره معقب كل علم حسابه انتاي كم زمثل
تغكل دي ايكونن زبلون حسابو مكافي لما لو امباسادر تيبور ناجي اب جلوبال باور زبل اتيهم زرزرو كتكاتاتو لتقوليهم مالتي. And keeping the TPLF from being able to register to run in the elections. Personally, I think it's a huge mistake. You know, we, the United States, made a horrendous mistake when we toppled Saddam Hussein of doing away with the party, because it was ingrained into the nation. And, you know, as a result, there was tremendous suffering. And the TPLF, as you well know, because you know the region very well, it is ingrained in the DNA of Tigray. And sure, over time there will be opposite, opponents and competitors and things like that. እቲ ካልኣይ ወሳንን ብጣዕሚ ኤክስፕሎሲቭ ዝብልዎ ፈረንጂ ማለት እዩ ተባራዒ ዝኾነ ሓበሬታ ድማ ካብ ደደቢት ሚድያ ተረኺብሎ ወርሓዊ ናይ ሳተላይት ክፍሊት ዛራ ሚድያ ሓጎስ ኪሻ ዝተባሃለ ኤርትራዊ በዓል ስልጣን ከም ዝሽፍን መረዳእታ ኣለኒ ክብል ሓደ ናይ ትግራይ ሰራዊት ላዕለዋይ ናይ ድሕነት ኣመራርሓ ቃሊዕሎ በዓል ዋና እቲ ሚድያ ዝኾነ ጋዜጠኛ ስታሊን ገብረስላሴ እውን ዝበዝሕ ጎኑ ኤርትራዊ እዩ ክብል ብድፍረት ተዛሪቡሎ እስኪ ናብቲ ዝርዝር ክንወስደኩም ኣብቲ ኣብ ደደቢት ሚድያ ክልተ ጋይሹ ተዓዲሞም ክርክር እናካየዱ ጸኒሖም ንኣስታት 2 ሰዓት ዝኸውን ማለት እዩ እቲ ሓደ ጋሻ ሕዚ መንግስትና ይመለሰልና ዝብል ማለት እዩ እቲ ሓደ ጋሻ ከዓ ኖ ሕዚ መንግስቲ ምምላስ ሓደጋ ኣለዎ ብጊዜያዊ ምምሕዳር ንቐፅል ዝብል እዮም ነይሮም ሻምበል ገብረ ኣብዝጊ ዝበሃል ኣመራርሓ ድማ ንዛራ ሚድያ ብትር ወቀሳ ኣካይደሎ ንሱ ከም ዝበሎ ዛራ ሚድያ ህዝቢ ይብትን ኣሎ መራሕቲ ትግራይ ንስንሶም ክባልዑ ለይትን ቀትርን ይሰርሕ ኣሎ ኣነ ንዛራ ሚድያ ብጣዕሚ ይኽብሮን ይፈትዎን እየ ነይረ ይኹን ዳ እምበር ኣብዚ 2 ወርሒ እዚ ግን ንትግራይ ይጎድእ ኣሎ ትግራይ ክትፈርስ ይሰርሕ ኣሎ ብሱርኸ ትግራዋይ ዲልካ ክትሓትት ይገብረካ ዘይስሩዕ ናይ ድሕነት ሰባት ኣዋፊሩ ዝተጋገየ ሓበሬታ ናብ ህዝቢ የብፅሕ ኣሎ ብሱርኸ ልኡኽ ትግራይ ኮይኑ ድዩ ዝሰርሕ ዘሎ ዋላስ ናይ ካልኦት ኣካላት ልኡኽቲ እዩ ዘፈፅም ዘሎ ክብል እውን ሓቲት ኣሎ ወርሓዊ ናይ ሳተላይት ክፍሊት ዛራ ሚድያ ብኤርትራዊ በዓል ስልጣን ሓጎስ ኪሻ ከም ዝሽፈን ሓበሬታ ለኒ ኢለሎ ሓጎስ ኪሻ ማለት ናይ ኤርትራ ናይ ቁጠባ ሚኒስተር እዩ ናብ ኤርትራ ኣብ ዝመፀሉ እዋን እውን ንትግራይ ተፀይፉ ዓብዲ ዋሩባ ዝተባሃለ ቤተሰቡ ረኺቡ ተመሊሱ እዩ ክብል ተዛሪቡ ኣሎ ድዋሩባ ማለት ኣብ መንጎ መንደፈራን ኣስመራን እትርከብ ንእሽተይ ከተማ እያ ኮነ ኢሉ ውግእ ክውላዕ ይሰርሕ ኣሎ እውን ኢሎ መራሕቲ ሕወሓትን መራሕቲ ሰራዊት ትግራይን ናብ ውግእ ንኽኣትዉ ቤንዚን ኮይኑ የገልግል ኣሎ ክብል እውን ወቂሱ ኣሎ ዝዓበየ ጎኑ ኤርትራዊ ስለ ዝኾነ ንትግራይ የፍረስ ኣሎ ክብል እውን ከሲሱ ኣሎ ስለዚ ዛራ ሚድያ ብመንግስቲ ኤርትራ ስለ ዝምወል ኣብ ጉዳይ ትግራይ ምእታው ጠጠው ከብል ኣለዎ ንሕና ኣብ ናይ ጉዳይ ኤርትራ ኣይነኣትን ዘለና ህዝባዊ ግንባር እውን ነዚ ኣብ ግምት ኣትዩ ኣብ ጉዳይ ትግራይ ኣትዩ ናይ ትግራይ ጉዳይ ክፍትፍት የብሉን ክብል ኣጠንቂቖሎ ማለት እዩ ሻምበል ገብረ ኣለዝጊ ከምቲ ንሪኦ ዘለና ትግራይ ብሰንኪ ምብስባስ ውድብ ሕወሓት መብዛሕትኦም እቲ ብመንግስትን ብውድብን ክስርሑ ዝግብኦም ዝነበረ ስራሕቲ እንታይ ኣጋጢምዎ ኣሎ ትግራይ ሕዚ ብውልቀ ሰባት ይስራሕ ዘሎ ሚድያታት በብውልቀን ይዘምታ ሰበስልጣን በብውልቆኦም ይዘምቱ ኩሎም እንታይ እዮም ዝገብሩ ዘለዉ ሕዚ ጥቕሞም ንኽሕልው ጥራሕ ፀቢብ ረብሖኦም ንኽሕልው ጥራሕ እዮም ዝሰርሑ ዘለዉ ኣብ መንጎ እዚ እቲ ሓፋሽ ተርሲዕ እንዳሃለወ ግን መጥቀም ክገብሩ ከዓ ይሰርሑ ኣለዉ ስለዚ ደደቢት ሚድያ ኾነ ዛራ ሚድያ ኾነ ካልእ ዓይነት ሚድያ ጥቕሞም እዮም ዘሳድዱ ዘለዉ ሕዚ ናይ ትግራይ ረብሓ ዝበሃል ናይ ትግራይ ናሽናል ኢንተረስት ዝበሃል ጉዳይ ተርሲዑ እዩ ስለዚ እንታይ እዩ ዘሎ ተን ሚድያታት ተወዲበን ህዝብን ዓድን ትግራይን ህዝባን ንኸድሕና ዘይኮና ስራሕ ዘለዋስ ንናይ ባዕለን ጥቕሚ ዘኽብራሉ ኣካይዳ እየን ዝኸዳ ዘለዋ ኣነ ምስመን እንተኸይነ እየ ተጠቃሚ ዝኸውን ኣነ ምስመን እንተኾይነ እየ ኣትራፊ ዝኸውን ናብ ዝብል ዝንቡዕ ዝኾነ
أكيد إن زخدا زلوا مالتي كابتن شامبل جبر زولن نتوتات كنش بيلنا كنسمعكم أنا تقرأي بوليتيكا نسم إدم يجون جن حزب نوري أزلنا جن ستالين تايسر زلوا ستالين ميديا حزب نزل تقرأي يفرسلنا له المرحتي يتطرقوا عمله حنو عليهم توابع لنا لنا الذي لو تقرأي يكونن مالتي ستالين تقرأي يكونن مالتي ستالين تقرأي يكونن مال ميديا حزب يفرسلنا له نخلي كمليت يقول تقرأي جن يفرسلنا له دو يبل مرحتي كفاف لنا له زخدون بقى كان عقل ولا علي مرجع هني غزي على الشيخ ولا غزي ودور تولع عمبر لو هي تقراوا يكون المسيس الله اب نغرنا من علي زي ترفني نتسات لايتو حقوس كشا كم دي شفنا حبريت الله معاذ يرتراوي ما راح يرترا يسو ستالين كمت انتلو ناب افريقيا ناب يرترا مساتو مريت تقراي تتصيف سبي يا طبعا هي مسا عليت بيتسون اي قربان اب دوار يكون خدينا نفلت حزب تقراي ترنا له كبرات تملكتن أبارتن جزيفون لوم زنبرنا حبريتان زي مثل حزبون نشانلنا حدش تزوهنكم سبسكرايب هورو مسارك سامو داعتاز نوركم تقنحيد نمسجن سسنين عاهم تشاو